اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نا میزبان نعمان شوکت اج پھر ایک نویں ویڈیو نال تساں نی خدمت وچ حاضر ہے۔ امید کرساں ماڑے دیکھنے آلے سو سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان وچ ہوسو۔ تے اج نی جیڑی ماڑی یہ ویڈیو ہے، تساں کی آگاہ کرنا کہ جس طریقے نال تساں بخوبی واقف سو کہ میں ایک چھوٹا جہا کاروبار اپنا رکھیا سی، میں چھوٹی جی ایک شاپ اتھا رکھی سی چھترو عیدگاہ نے قریب۔ تساں کی ایک دو پہلے بھی میں ولاگ بنائے تے دسے، تساں تکیا ہوسی۔ میں اتھا ایک چھوٹا جی دکان رکھی سی، تے لیکن اے آ کہ او دکان میں فروخت کری اوڑی، تساں آکھی سکنے ہو۔ کچھ وجوہات نی بنا پر میں دکان جیڑی ہے اے بیچی اوڑی۔ تے اس نی کافی ساریاں وجوہات سے، جس نے چ ایک جیڑی وجہ اے سی او اے کہ مصروفیت نی وجہ تو ماڑے کول ٹائم نہیں سی ہے کہ میں ٹائم نہ سا دئی سکنا، ماڑے کول اور کافی زیادہ مصروفیت سی، جس نی وجہ تو میں اپنی شاپ کی ٹائم نہ سا دئی سکنا۔ باقی کچھ دو چار اور وجوہات بھی سے، جس نی وجہ تو میں دکان نہ سا چلائی سکنا پیا۔ تے اس وجہ تو میں جیڑی اپنی یہ شاپ اتھے میں چھترو عیدگاہ نے قریب رکھی سی، یہ شاپ میں اپنی فروخت کری اوڑی۔ فروخت میں اپنے چاچو ہے جناب نزاکت مغل صاحب، تے انہاں کی میں دکان دتی، چلو انہاں نال بھی میں تعارف کروانا آں۔ تے باقی تساں کی دسنے آں کہ اصل مین وجہ جیڑی ماڑی اے سی اگر دکان فروخت کرنے نی، او اے سی کہ ایک تو مصروفیت نی وجہ تو ماڑے کول، میں بہت زیادہ مصروف رہنا سا، ماڑے کول ٹائم کونی سی ہونا، کیونکہ تساں کی پتہ ہے کہ میں، شاید تساں کی پتہ ہوسی، میں ایک ٹیچر بھی ہاں سکول وچ۔ اس تو بعد میں اے یوٹیوب نا بھی جیڑا تھوڑا بہت کم ہے، اے بھی کرنا۔ اس حوالے نال میں ٹائم نہ سا دے سکنا پیا دکان کی، جس نی وجہ تو دکان، کیونکہ تساں پتہ ہے کہ دکان ٹائم منگنی، لیکن میں ٹائم نہ سا دے سکنا۔ اس مصروفیت نی مین وجہ اگر کوئی ہے ماڑی اے دکان دینے نی، فروخت کرنے نی، تو یہی ہے کہ ماڑے کول ٹائم نہیں سی، ٹائم میں مینج نہ سا کری سکنا، جس نی وجہ تو اے دکان میں اپنے چاچو نزاکت مغل صاحب کی دئی اوڑی۔ تے باقی انہاں نال کوئی چار گلاں کرنے آں تے تساں کی دکان نی صورت حال بھی دسنے آں۔ جی بالکل، تساں تکنے ہو پے، اس نے جیڑا اے سامان ہے، اے چاچو نزاکت صاحب اس نے گھنی تے کافی سارا بیا۔ میں جدوں دکان دتی تے اس نے کافی سارا سامان جیڑا سی، او اتھا موجود نہیں سی، کچھ وجوہات نی بنا پر۔ تے باقی اے آ کہ انہاں کی میں دکان دتی، کوئی ہفتہ ایک ڈیڑھ، ہفتہ ڈیڑھ ہویا دکان دتیاں وا، تے انہاں کافی سارا سامان اس نے چ نواں آنی تے بھی اس نے چ بایا۔ ٹھیک ہے، تے کچھ سامان ہالے ہور آنے، دسنے کہ سامان کچھ ہور اس نے وچ باساں۔ تے ماشاءاللہ اے ٹھیا ہونا سی ماڑے کول، ایک سال میں اس ٹھیے کی چلایا، لیکن کچھ وجوہات نی بنا پر میں اے ٹھیا جیڑا آ، اے اپنے چاچو نزاکت صاحب کی فروخت کری اوڑیا، انہاں کی دئی اوڑیا۔ اس تو بعد انہاں کول آلریڈی پہلے بھی او ایسا، اے دو دکاناں ہونیاں سے، ایک اے سی کہ نال آلی، اے نال آلی دکان آلریڈی او چلانے سے، جس نے چ انہاں اے موٹر سائیکل نا سامان رکھیا سی، تساں کی اساں پہلے بھی ایک دو ویڈیو وچ دسیا۔ اس تو بعد پٹرول وغیرہ بھی انہاں کول موجود ہے۔ تے اے دکان تساں پہلے بھی تکی ہے، انہاں نال تساں کی میں دسنا رہیا ویڈیو وچ۔ اس تو بعد اے جیڑی دکان سی، اے ماڑے کول سی، اے میں اپنے چاچو نزاکت صاحب کی دئی اوڑی۔ تے اے ہن انہاں کول ہے۔ تے میں انہاں کی فروخت کری اوڑی، تے ماشاءاللہ انہاں کافی سارا سامان اس نے بیا، کچھ ہور زیادہ انہاں لک اس نی چینج کیتی دکان نی، جس طرح ماڑے کول سی اس نی اس لے لک ہور سی، لیکن ہن اگر تکیا جائے تے اس نی لک تھوڑی جی چینج ہوئی گئی ہے۔ جی ناظرین، ساڑے کول موجود ہے ساڑے چاچو نزاکت صاحب۔ تے میں اصل اساں نا اے آ کہ اساں نا گھر نا، اگر انہاں کول دکان ہے تے میں سمجھنا پیا دکان ماڑے کول ہی ہے۔ تے میں انہاں کی یہ دکان اس وجہ تو فروخت کیتی سی کہ میں تساں پہلے دسیا کہ ماڑے کول ٹائم کونی سی، تے میں یہ دکان اپنے چاچو نزاکت صاحب کی دتی۔ تے انہاں کول پوچھنے آں کہ کیسا انہاں نا کاروبار جائی رہیا، کیونکہ میں تقریباً 2 ہفتے ہوئی گئے دکان انہاں کی دتیا وا۔ السلام علیکم چاچو۔ جی وعلیکم السلام۔ چاچو، یہ دسو دکان کیسی جائی رہی، کیسا فیل کرنے ہو پے اتھے؟ ماشاءاللہ جی، الحمدللہ، اللہ نا شکر ہے، بہترین ہے، فرسٹ کلاس نظام چلنا پیا۔ جی۔ اے دکاناں نا جتھے جیاں سلسلہ آ، اساں پہلے وی اتھے ڈیوٹی دتی، او اس لے وی ساڑی سی تے اس ٹائم وی اے ساڑی ہے۔ ساڑی ہے، بالکل۔ تے او انشاءاللہ تہاڑی وی ہے، ایسی کوئی نہیں گل۔ جی، جی۔ تے بقایا چلو مزید اللہ تعالیٰ نی ذات کرم کرسی۔ کوشش اے کرنی چاہینی ہے کہ تساں جائز کم کرو، ناجائز نہ کرو۔ بالکل۔ ٹھیک ہے۔ جی۔ کیونکہ انسان کی جڑا رزق انسان نے مقدر وچ لکھیا وا، جی۔ او اساں کسے کی لٹساں یا کسے نال فراڈ کرساں یا چکر کرساں، اس نے نال نہیں۔ او جڑا رزق ساڑے نصیباں وچ لکھیا وا، اساں ایمانداری نال چلساں تو او ساڑے واسطے زیادہ بہتر ہوسی۔ زیادہ بہتر ہوسی۔ تے جے اگر اساں اس نے نال اساں دو نمبری کرساں یا ہیرا پھیری کرساں تے اس نے وچ جڑی ہے نا، اے چیز نہیں ہون لگی۔ تے انشاءاللہ کوشش کرنی چاہینی ہے کہ تساں اپنی دکانداری جتنی وی ہے نا، تساں صحیح پر بہترین طریقے نال کرو، کیونکہ اے سنت نبوی ہے، تجارت ہے۔ تجارت ہے، ٹھیک ہے، جی، جی۔ کوشش کرنی چاہینی ہے کہ تجارت وچ تساں نی بالکل صفائی ہونی چاہینی، کسے نال وی زیادتی نہیں ہونی چاہینی۔ ماشاءاللہ، بہت اچھیاں گلاں چاچو تساں ساڑے نال کیتیاں۔ تے فیر اے آ کہ اساں اک واری فیر تساں کی میں مبارک پیش کرنا آں کہ تساں کی اس کاروبار نی، جیہڑا کاروبار تساں اپنے ہتھ اچ کری کندا الحمدللہ۔ تے میں اپنے ناظرین کی دسیا وی ہے کہ کافی سارا سامان تساں اس نے اچ بیا وی ہے۔ باقی میں وی دسیا کہ میں دکان کیاں فروخت کیتی سی، کچھ وجوہات سے، وجوہات وی میں انہاں نال ظاہر کیتیاں، جس نی وجہ تو میں، آخنے نا مطلب ہے کہ دکان تساں کلا سمجھنا پیا، ماڑے کول ہی ہے۔ ہاں، بالکل۔ تے باقی او اساں کول کونی سی کہ اگر میں باہر دینا ہے تو کوئی اساں فروخت کرنے نا ایک ہور نظریہ ہے، لیکن اساں گھر وچ ہے، گھر نے تساں پتہ ہے سودا بازی نہیں ہونی۔ تے اس وجہ تو میں صرف نہ، نہ، تساں نال تو سودے بازی والی کہانی گل ہی نہیں۔ اے بالکل میں چاچو کی بھائی یار، ایک اپنے ہتھ سی، اپنے ہتھ چاچو کی دئی چھوڑی۔ گل ختم۔ تے باقی ناظرین، میں تساں اگے گزارش کرساں کہ جیہڑے اتھا گرد و نواح نے رہنے والے ساڑے تکنے والے ہو، جس طریقے نال تساں ماڑے نال تعاون کرنے رہے ہو، ساڑے چاچو جناب نزاکت مغل صاحب نال تساں تعاون کرو۔ تے باقی اساں انشاءاللہ ایک نویں ویڈیو نال ملساں۔ تے تساں ہن اپنے میزبان نعمان شوکت کی اجازت دیو۔ اللہ حافظ۔